اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت امام احمد رضا رحمت اللہ علیہ فرمائنی، حاجیو آؤ یہاں، حاجیو آؤ یہاں، شہنشاہ کا روضہ دیکھو۔ حاجیو آؤ یہاں، شہنشاہ کا روضہ دیکھو، کعبہ تو دیکھ چکے، ارے مسکینو یہاں کعبے کا کعبہ دیکھو۔ کعبہ تو دیکھ چکے۔ آ جگہ کہ ایمان ء انچکو انتامی و نور است، آ اے رنگ عقیدہ دارنت۔ آ جاگہ کہ ایمان ء تام و نور نیست، آ ہمودا بہ نبی ء بارگاہ کسے پہ سلام دیگ ء رو، گوشی پشتا بہ نبی ء پکن، دیما بہ کعبۃ اللہ پکن۔ امام احمد رضا صاحب گوشی، او مسکین، تو انکہ نزانے، یہ اگر کعبۃ اللہ ہے، نا کعبۃ اللہ ہی قبلہ ہیں۔ لہذا نبی ء دیما سلام کنگا روے، پشتا بہ کعبۃ اللہ پکن، دیما بہ نبی ء پکن۔ ہمے خاطرا خلیفہ ہارون رشید وقتے کہ واجہ روضہ شریف آت پہ سلام کنگا، گڑا حضرت امام مالک رحمت اللہ علیہ گناہی گون ات۔ خلیفہ وزیر اعظم ء سوج کو، گوشتے، اے جناب امام مالک، من آتگوں نبی سلام ء، ادا نو واجہ دیم قبلہ نیمگا انت۔ من اگر دیما بہ واجہ نیمگا کنین، منی پشت بہ قبلہ بی۔ اگر دیما بہ قبلہ کنین، پشت بہ نبی بی۔ جناب امام مالک، من نو دیما کجانگو بکنی؟ امام مالک رحمت اللہ علیہ عجیب وشیں جوابے دا۔ پرے خاطرا کہ برائی تہا، آئی سینگ تہا، آئی دل تہا نبی محبت درخت رست تو چچ میوہ بھی پشت۔ امام مالک پورا زندگی بہ مدینہ شریفا گوازیں، حجا نہ شت۔ یک حجے کرت بس۔ نہ پہ عمرہ شت، نہ پہ حجا شت۔ مخلوق گو صاحب، کاروان روگا انت، ترا سواری برن۔ گوشتے، فرض من یک حج ادا کرتگوں، بس خلاص، نو من شہ مدینہ درنے آئین۔ منا ضمانت بلیت کہ منی موت رہائے نبی، ڈنائے نبی۔ کئے ضمانت منا دن؟ صاحب گوشت، ضمانت کس نہ دن۔ گوشت، ضمانت کس نہ دن، من شہ مدینہ درنے آئی۔ من وعدہ کرتگ کہ موت ہمیں بی۔ آوانا کہ منی ربا ایمان داتا تا، آوان اے رنگی عقیدہ داشت۔ تو جناب خلیفہ ہارون رشید، جناب سیدنا امام مالک سوچ کو گئی، حضرت امام مالک منا برو ما، من نو پشتا بہ قبلہ بکنی یا پشتا بہ نبی بکنی؟ امام مالک رحمت اللہ علیہ غصہ کو۔ بادشاہ دیما پہ عاجزی مسکینی جواب نہ دا، پہ جلال و جوش جواب دا۔ گوشتے، اے خلیفہ، تو پشتا بہ مائی نیمگا کنے کہ آ تئی وسیلہ انت، تئی پیرک بابا آدم وسیلہ انت۔ تو چون برائی پشتا کنے کہ تئی وسیلہ نہ انت، تئی جد ہے۔ جناب سیدنا آدم علیہ السلام بخشش پمیشی وسیلہ بوتا۔ تو برائی نیمگا پشتا کنے۔ برے زمانگا کہ مخلوق آدنا رسول اللہ روضہ و یہ بدبخت خدا اوشتاتگا، اسی پشتا انگو کن، دیما بہ کعبۃ اللہ بکن، امام مالک ادا ببوتن، یہ مچان شہ اسلام درک۔ لیکن چی وکنے کہ تارمین دنیا، روشنی والا مشتر۔